ھاياتلىق بىر مەيدان ئەكس سادادۇر. باشقىلارغا ياخشىلىق قىلغانلار ئۆزىمۇ ياخشىلىققا ئېرىشىدۇ. باشقىلارغا ئامەت تىلىگەنلەر ئۆزىمۇ تەلەيگە يار بولىدۇ. باشقىلارغا كەڭ قورساقلىق بىلەن مۇئامىلە قىلىش بىر ئادەمدىكى ئاق كۆڭۈللۈكتۇر. كىشىلىك ئالاقىدە بىر ئادەمنىڭ ئارتۇقچىلىقىغا كۆپرەك قاراش كېرەك. بىر كىتابتا مۇنداق يېزىلغان: قۇياش بىلەن ئاي، قۇرۇقلۇق بىلەن دېڭىز ئوكيانلارنىڭ بىر يەرگە كېلىشىنىڭ ھاجىتى يوق بولغىنىدەك، ئىككىمىزنىڭمۇ بىر يەرگە كېلىش مەجبۇرىيىتىمىز يوق. بىزنىڭ مەقسىتىمىز ئۆزئارا بويسۇندۇرۇش ئەمەس، بەلكى ئۆزئارا تونۇش ۋە قارشى تەرەپنىڭ ئەسلى ھالىتىنى ھۆرمەت قىلغان ئاساستا ئۆزئارا تولۇقلاشتۇر. ئالتۇنمۇ ساپ بولمىغىنىدەك، ئادەممۇ نۇقسانسىز بولمايدۇ. ھەممە ئادەمنىڭ تولۇقلاشقا تېگىشلىك كەمتۈكلۈكى بولىدۇ. ياخشى بولغان مۇناسىۋەت پۈتۈنلەي ئۆزۈڭ ئويلىغىنى بويىچە قارشى تەرەپنى ئۆزگەرتىش بولماستىن، بەلكى قارشى تەرەپنى قوبۇل قىلىش ۋە چۈشىنىش، قارشى تەرەپنىڭ ئۆزىمىزگە ئوخشىمايدىغان تەرىپىگە نىسبەتەن كەڭ قورساق بولۇشتۇر. قارشى تەرەپنىڭ ئارتۇقچىلىقىنى، ئىللىق مۇئامىلىسىنى قەدىرلەپلا قالماستىن، كەمچىلىكى ۋە غەم-قايغۇسىنىمۇ قوبۇل قىلىش كېرەك. باشقىلارنىڭ كەمچىلىكلىرىنى قوبۇل قىلىش كىشىلىك مۇناسىۋەتتىكى گۈزەل پەزىلەت بولۇپ، تۇرمۇشنىڭ ھەقىقىي ماھىيىتىنى تونۇپ يەتكىنىمىزدە شۇنى ھېس قىلىمىزكى، تەربىيە كۆرگەن ئادەم بولۇش ئەمەلىيەتتە شۇنچىلىك ئاددىي. مۇنداق بىر جۈملە سۆز تولىمۇ ئالقىشلانغان: ھېسسىياتتا ئەڭ ئېچىنىشلىق بولغىنى چىن كۆڭۈلنىڭ پەرۋاسىز قالدۇرۇلۇشىدۇر. بۇ دۇنيادا ئەڭ تەستە ئېرىشىدىغىنىمۇ، ئەڭ ئاسان ئېرىشكىلى بولىدىغىنىمۇ كىشى قەلبىدۇر. باشقىلارنىڭ سىڭدۈرگەن ئەجرىنى چوقۇم قىلىشقا تېگىشلىك ئىشى دەپ ئويلىۋېلىپ، يوقىتىپ قويغىنىدا پۇشايمان قىلغاندىن، ئۇلارنىڭ ياخشىلىقىنى كۆپرەك ئەستە ساقلىشىمىز كېرەك. مىننەتدارلىقنى بىلمەيدىغان ئادەمگە ياردەم قىلىشنى ھېچكىم خالىمايدۇ. ھەر بىر ئادەمنىڭ قەلبىدە بىر تارازىسى بولىدۇ. مىننەتسىز بەدەل تۆلىسەكمۇ، ئېرىشكىنىمىز شەخسىيەتچىلىككە تولغان ئازاب-ئوقۇبەت بولسا، ھېچكىممۇ دەسلەپكى قىزغىنلىقنى ساقلاپ قالالمايدۇ. كىشىلىك تۇرمۇشتا باشقىلار بىلەن ئالاقە قىلغاندا، سەمىمىيەت ۋە ئىشەنچ بولغاندىلا، قارشى تەرەپ بىلەن كۆڭۈللۈك سىرداشقىلى ۋە ياخشىلىققا تولغان ئىللىقلىقنى ئۆزئارا ھېس قىلدۇرغىلى بولىدۇ. خۇددى ياپونىيە رومان يازغۇچىسى خاراكى ئېيتقىنىدەك، قاتتىق يامغۇردا سىز ئۈچۈن كۈنلۈك تۇتۇپ بەرگەن، سىزنى قوغدىغان، قاراڭغۇلۇقتا قالغىنىڭىزدا سىزنى ئۈن-تىنسىز قۇچاقلىغان، كۈلدۈرگەن، سىز بىلەن تەڭ يىغلىغان، سىز بىلەن ئۇزۇن تۈنلەردە سىرداشقان، سىزنى يوقلاپ تۇرغان، ھەمراھ بولغان، سىزنى ئۆزى ئۈچۈن مۇھىم دەپ قارايدىغان ئادەملەرنى ئېسىڭىزدە چىڭ ساقلاڭ. ئۇلاردىكى ئىللىقلىق ئاز-ئازدىن ھاياتىڭىزنى تەشكىل قىلىدۇ. شۇنداقلا سىزنى ئاق كۆڭۈل ئادەمگە ئايلاندۇرالايدۇ. ئېسىڭىزدە بولسۇن، ھاياتىڭىزدىكى سىزگە ياخشى مۇئامىلە قىلىدىغان كىشىلەرنى يوقىتىپ قويماڭ. چۈنكى ئۇلار ئەسلىدە بۇنداق قىلمىسىمۇ بولاتتى. شۇڭا ئۇلارغا دائىم مىننەتدارلىق ھېسسىياتى بىلەن ياخشى مۇئامىلە قىلىڭ. ناھايىتى ياخشى ئېيتىلغان مۇنداق بىر جۈملە سۆز بار: باشقىلار ئۈچۈن بىر تال چىراغ يېقىپ بەرسىڭىز، ئۆزىڭىزنىمۇ تەڭ يورۇتالايسىز. تۇرمۇش بىر يېگانە ئارال ئەمەس. كىشىلەرنىڭ ئۆزئارا ھاجىتى چۈشمەي قالمايدۇ. كىچىك ئېقىنلارنىڭ دەريا ۋە دېڭىزلارنى ھاسىل قىلغىنىدەك، كىشىلەرمۇ ئۆزئارا قىلىشقان ياردەملىرىدىن مۇناسىۋەت دائىرىسى شەكىللەندۈرىدۇ. باشقىلار ئەڭ قىيىن ئەھۋالدا قالغاندا، ئۇلارغا قىلغان ياردىمىڭىز ئەڭ ئاخىرىدا ئۆزىڭىزگە ياخشىلىق بولۇپ قايتىدۇ. دۇنيادىكى سىز ئېرىشكەن بارلىق بەخت-سائادەتلەرنىڭ ھەممىسىنى ئەمەلىيەتتە ئۆزىڭىزدىكى ئاق كۆڭۈللۈك ۋە مېھىر-مۇھەببەت ئاز-ئازدىن توپلاپ چىققان. باشقىلارنىڭ قىيىنچىلىقىنى، بەختسىزلىكىنى چۈشىنىش كىشىلىك ھاياتىمىزدىكى ئاق كۆڭۈللۈك، شۇنداقلا قەلبىمىزدىن پارلاپ چىققان پەزىلەتتۇر. شۇنىڭغا ئىشىنىڭكى، سىز باشقىلارغا كۈنلۈك تۇتۇپ بەرسىڭىز، سىز ئۈچۈنمۇ كۈنلۈك تۇتۇپ بېرىدىغانلار چىقىدۇ. باشقىلارغا كۆيۈنسىڭىز، دۇنيامۇ سىزگە مېھرىبانلىق يەتكۈزىدۇ.